ራይ ሕጂኻ ደቂ ኣንስትዮ ደያኑ ኢና ሒዝና ተመሊስና ዘለና ናይ ደቂ ኣንስትዮ ፀወታ ኩዕሶ እግሪ ኣብዚ ሃገር ኣብ ሓደ እዋን ኣብ ፅቡቕ ደረጃ በፂሕ ነይሩ ሕጂ ከዓ ናብቲ ዝነበሮ ደረጃ ንክምለስ ምንዮትና ንገልፅ ሽዑ ክንስኽ እንጀራ ትረክባ ብዙሕ መስለኒ ሓቂ ድ ሃራይ መን ክንብል ሽም ኣላሊና ሽመይ ኤርሳ ዮሃንስ ዝበሃል ኢንተርናሽናል ዳኛ ፅቡቕ ናብዚ ኢንተርናሽናል ደረጃ ንክትበፅሒ መዓስ ተበጊስኪ ብከመይ ተበጊስኪ እንታይ መገዲ ሓሊፍኪ እስክዕልል ኣብልና ነተን ካልኦት ደቂ ኣንስትዮ ናብዚ ስራሕ እዚ ከኣትዋ ኣደልያ ከዓ ቁሩብ ኣንፈት ክኾነ ንመታ መጀመርያ 2008 ጀሚረ ካብኡ ኣብ ውሽጢ 2 ዓመት ከዓ ካብ ካልኣይ ናብ ቀዳማይ ኣይፀናሕኹን ናብ ፈደራል ድሓር ሳዋ በፂሐ መፂ ከዓ 25 ዙር ኢንተርናሽናል ኣትዮ ማለት እዩ ሕጂ ኢንተርናሽናል ካብ ላኣት 6 ዓመት ገይረ ኣለኹ ፅቡቅ ኣብዚ ዝሕለፍክዮ እዋናት ካብ ዝረእኽዮም ፀወታታት ደይ ትርስዕ እዮ ስኪ ኣብ ናይ ካልኣይ ድቪዥን እንዳረእኹ ናይ ደቂ ተባዕትዮ እዩ ነይሩ ኣኽርያ እታ ሓንቲ ጋንታ ኮ ቅሩብ ግዜ ወሲድ ኣይዝክራን እየ ኩርናዕ ዝተሃርመት እታ ፀወታ ነቶም ኣኽርያ ኣገዳሲት እያ ነራ ሽዑ ግዜ ነጥቢ ዝተገድሶም እያ ኩርናዕ ተሃሪማ ኦፍሳይድ ዘሰረዝኩዋ እታ ጎል እስታ ዝያዳ ተዕግበኒ ማለት እዩ ከምዚ ናይ ቋሕ ሰም እያ ነራ እታ ውሳነስ ዋላ ንኸመይ ገይረ ወሲንያስ ትገርመኒ ሕጂ ክዝክራ ከለኹ ተቐቢሎማ ድዮም ንስምከ እቶም ጋንታ ኮይ ተቐበልዋን ሽዑ ኮኢሎም መፂኦም ንገለ መለ እቲ ኣሰልጣኒ ግን ከምዚ እንዳኸድኩ ከለኹ ጓል ሽቁ ሃሲኽ እናገለ ኢልኒ ራይ ኢንተርናሽናል ዳኛ መስእትኺ ምናልባት ወላቲ ኣህጉራዊ ፀወታታት ዕድል ተደይ ረኸብኪ ግን ናብቲ ደረጃ እቲ መስእትኺ እስኺ ብውልቅኺ ዓብኺ ዶ ነቲ ዝረኸብክዮ ናይ ትምህርቲ ኣብ ባይታ ንክትሰርሕሉ ዕድል ረኺብክ ዶ ከመይ ኣሎ ዋ ዓጊበለየ ፅቡእ ዘሎ ፀወታታት መርሒ ኣለኹ ዶ ሕጂ እዚ ዓመት እዚ ኣይ መራሕ ኹን እምበር ወይ መርሕ ነይረ ስፔሻል ብካልኣይ ዲቪዥን ማለት እዩ ናይ ደቂ ተባዕትዮ ካልኣይ ዲቪዥን ምናልባት ከቢድ እዩ እቲ ፀወታታት ናይ ገዛውጥታት ስለ ዝኾነ ንባዕሉ ናብቲ ቀዳማይ ዲቪዥን ንምሕላፍ ዝካየድ ከቢድ ውድድራት እዩ ዘለዎ ክሳብ ክንምንታይ ፍትነ ክንዓኺ ወማት ፈታኒ እንድ ግን ተሓኒ ተፃቢር እየ ክሳብ ሕጂ ስዋል ሓንቲ ብዙሕ ዘጓነፈኒ ነገር የለን ፅቡቅ ኣስግርያታ ማይ ሽም ሽመይ ዮዲት ፍቱ ይበሃል ኢንተርናሽናል ዳኛ ብኸመይ ክናብ ደረጃ በፂሕኺ ዮዲት ዳንነት ማሲ ኣብ መጀመርታ ምስ ጀመርካዮ ዳንነት ዝኾነ ነገር ምስ ረእኸዮስ ዕላማ ክህልወካ ኣለዎ ማስ ክትበፅሑ ደረጃ ከዓ ትሓስብ ክትክእል ኣለካ ምስ ሓስካዮስ ብዙሕ ነገር ኢኻ ፅቡቅ ነገር ክትርእየሉ ዘለካ ከምኡ ፅቡቅ ሲ ይርአ ነይረ ቅድመይ ኮብዓሪታ ሄለን ኦቸ ነይረን ድሕሪአኒ ኣነ ክስተይኪነ ግን ፅቡቅ ናተንሲ ብጣዕሚ ፅቡቅ ፅቡቅ ፀወታታት ስለ ዝብላ ነ ንዓና ከዓ ሕግዛና ስለ ዝነበራ ክስተይጊር እያ ካብ ዝረእኽዮም ፀወታታት ዘሐጉሰኪ ዘርቀክ ተሎ ዘስሕቀኪ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ማለሲ ደይ ትርስዕ እዮ ኣሎ ብዙሕ እዩ ግን ምሻሎ ከም ሰብ ግን ከም ዝዝክሮ ሓደ ዳኛ ምሳይ መሳርሕተ እዩ ሕጂ ከምዚ ናይ ሚኒስትሪ ናይ ጥዕና ኢና መስለን ፀወት ነርና ሕጂ ኣነ ንመጀመርታ ግዜ ዝበዝሕ ሲ ዳርጋ ናብ ወዳት እንዲና ነፀወት ነርና ካልኣይ ዲቪዥን ሳልሳይ ዲቪዥን ገለ ዝበዝሒ ናይ ደቂ ኣንስትዮ ብዙሕ ስለ ዘይነበረ ሕጂ ዋላ ክንኣቲ ከለና እዩ ዋ እስክስ ጓል ኮንኪ ሞ ከዓ ዳኛ ምሳይ ማእከል ዳኛ ክትኮንስ ንድዒ ገለ እዩ ዝብለኒ ነይሩ እ ዋላና ረስና ዋላና ጎይና ገለ ብዙሕ ነገር ክሳይ ድሕሪኡ ግን ዳርጋ እቲ ፀወታስ ዳርጋ ንዕኡ ንሜድኡ ናቱ ሜዳስ ኣይነበረን ፀወታ ነበት ሓደ ወገን እዩ ነይሩ ፀወታ ፀዊዒኒ ባንዴራ ሓፍ ኣቢለይታ ዝኩዕሾ ምስ ወፀት ገለ ማለት እዩ ሕጂ ወላ ሓንቲ ነገር ዘጋጠሙ ነገር የለን ወላ ሓንቲ ከዓ ምሻሎ ክስታይ የለን ተፀዋታይ ዋላ ንባዕሉስ የለናው ሓደ ቦርቴለ ጥራይ ዘለዎ እንታይ ኡ ኮይኑ ኢለ ጎየ ገለ ካብ ኒው ቦርታ ተመሊሰ ምስ መፃኹ እዋይ ኬፍ ዘለኪ ኢል
تبو عجي أصغي حد وساني وي حد في تسامي قاتي مولو الكي خنداغو يخمي سيخي أواه كيف زلكي لك ملسخ خنتين يروح بلس رعمو والحين تختم لسولي تهالني هاوك هزو خي عزب كاذب أوه مزح نقرار له مو الحين تخيول لك تملي سكي وات مو بكا سحيق والحين تخيول بالخبول كايكل نيمبر سلازي سي أب قلي إيوان سي كمزي مزنا يسل لكم مالتي ديانو مونغو سي سلشو تايلو كم تتصوتاس نعرفتكم توازي يخم مالتي صبو هالراي نسقر شمي جمريا روح اسبوع لنا خلص بيرترا شمي حاجة غزي الدانيا تقع حسن البهر تقع حسن هاري يبا حاجة غزي انترناشنال دانيا صبو بغمي خنا بدان نتاتي خي تتعاطي تنير كدي خي ويس كي تتعاطي كدي خاتي خي وصراح زي هو يتعاطي نيرا ناي كلب تتعاطي نيرا ناي ممحدار ناي قزاوت تتعاطي نيرا تتعاطي تنيرا أبكلتاش عن شو مانتن بقعد أمي نبي تمرت باركة نبي تمرت نرتب تقعد كله مساعد نيران دقي جان تايم عليديو أبقى لو علنا مدين أبي وعلك المسبل قان نيدان نبي تمرت تجميرو أب تشورو بلاني هو حجي كل جزء كم مسحق استع ساسرة نجار قال مبال يفوت نيره ما أنا خاطط الليلة هو تقعد ويخلنا عني حجي مستتقعد يزنو باركو تحقها هذا هو التستفول تاعها بهمو متي كماري لا متي قاطع مجمارو مينيرو باغي راتي يا مالتي كما يرغب كيردان النت انت عينت صراحه يحجي نعقي تبوي دانت مالت بحق تما عزيز قاعد خدلو دليتلوس ولا عندي تبوي ابو غزا دانيا تكون تفتندو ناي هاكون اي فاقول لكني كاميرا وصاخه في سكانه في حقت فلتره ام انتي باديت ابزغونه كم زي تولي في قبل وي دسيلاتك من البات بحلمي راي صبو اب عبيتي ودراتني علم ام نريو دقنستي لو ابت عبيت مدرخات بصيحن زدانيا نابنتا بريمير ليج انت بالا نسيت لا ناي مسمر دانيا اب جيرمان بوندس ليغا انت بالا نسيت لا ناي ماكل دانيا تصاوت نهاوردو يكون زي وري دانيا حسيت يانو حجي نهم اوندا طمتكم بزعبا زلعله تحسبا دوسكي امنتاي نمصحيتي الا ما ناي سلستي خمس زيان سلستي خمس ملكت حتى باخ كي جمر يصق اوكي كل يزي على ما حيس كان دهات بغس حجي درجات تاع الودانات نعو ودينا هافت انترناشونال بتحنا لنا سوا نعهان ولقهان هاجركا مش تسميلو تهل عب صوتاتات كتري عب هاجرنا نرى لنا صوتاتات بعبي هاب عالم درجات ريلو مستن الواز بهالا ديانو تراه بقولو عدل كلو كواليت عبي صوتاتات تريلو مالتي صوتات ريدو اب سكرين زي ناي اوروبا خوسو وا بريمير ليغ كما يكتمارو لتفتن دو خاوتي داننتا اودلو هو كل جيزه حجي انا دانياس القدم تصوت هاير انيره لو مگن نافت دانيا دارغا توكر مايسي انت يغبرالو نافت مسمر نافت ماكراي دانيا نتناتو وسانيتات نوع يحات كاتاتولو حجي قدن ها تمهار تمعول مالته يا نات كخيتي علامه انتايو ابينا درجه خبص حيلكي يحسكي لو خنا الصراحه زي هو انا دامو مش حال طبو نغر عندي كل غيزي على ما عند حرها لك قال انا غير الله توضح درجه الله بس تصوتات اتليس ما جمرت امونت عندك نستيو انا تصوتات عندك نستيو عند حرها لين انا نحنا نهلو نخل حنت دارغا تصوتات عندك نستيو تتدفى يلوسي نحنا زين معبلو لو وي ابكال درجه خنبصحلو نخل درجهس يكالي مالسي نحنا صار لنا اينا نبل قلت بايتا مجمرتا خستيز قبرك قال لخان يلا خانس بايتا ايو كبلك زخل مالتي راي ابتع لما ينزل لنا انت راي لك مساي بخمي خيس كسر حلو زلخي ملو بملو ديتي غزي خططفلو عقم خن معبالك بولك تكايديو استفرا ليلي النقرات اللودو اوه
هذا نجر ماس نبقى لنجر نخت بتصح عندي خات سقم جاء أنا حنت معلتي عبد العلي أبناء هجراوي كده نسي حلمي مالتي أبو نخت بتصح أبكرب أنا سأدر رأيك زي إبن أنا سأوش تعمت الرأي مو كمتي كقلت سنة تي صوتا زن دكان سيديانونا أبزل على درجة بس إحنا تفلت الناس كرخوان تقينا تا هجرويت كان تناي دكان سير تراه تقول له وان بعلو أنت ناي كلبات ناي دكان سيون كل له وزير دو نجاريو نحنا ون أبقى تصالي زي توحيسو معر معريو خاصكم تعبيالون بأهجرويت صوت تات واحد عمت استفلالي صوت تات على غلا قالوا جيزي كمسألة كان من يتي جلس مسألة استيخن من استدرابيت كان روح سبعين أمريكيتو سفيح كتاعتي زكاد بزوم تنتنتي ناي كعس أغري زبهالو نزي أو قمت بمتاوكا نتوم نتصوتا كعس أغري هاقرنا درجو حليو نخوكو عاز أب كبيت سعري زركبو ديانو تصوتا كعس أغري هاقرنا إنا أبزي كبر بعل عديمنا نزرار بومزلنا حجون سلست عدومات كهلونا يم بدحريو مزازمي غيرنا مدبنا كنعطينا أبز مساي زلو إنترناشنال دانيا تخلو موغوس فدرال دانيا يمان غرغيس كومدمات حقا غازي إنترناشنال دانيا مكيل برختيم تخلو بقى حاج مري هرى دانيا كبالن كلو أبيت فردي دانيا لو زي بدل نزفت سمسب زي الرمي دانيا ناي سبورت خاء أبتا صوتا بدل نصف السماء خاز الرمي كم سرح كم أيو كبدتو سكي رزنتو كبدتو كم أيو لك كم زبل كاندي دنيا أنا بيت فردي بقعد سرا مسحفة الناجن سلة عن كثرة الدارية فرد كمالتي دان الناس قعد شجرين أو شتي كاليتات نايكو أحسن مالتي أبيني خاف فردته مالتي سلزيت دنيا بأكله وبقعته دلول تزاي كوينو أتفتس أمر نعم بصحة من تزاي بلو تحق تات أمر نأكل عشاء قريون بملو ويتفوت بول أندرساند ينحر زاي بلو نزو سنة تات زك فتسم يخبر دوم على دي سلزي تدانيا ناي بيت فردي ناتو مياوي سايكلو يخليو ناي دان نأكل عشاء قريون كم تزبلنا a fraction of seconds توصلنا وسنة سلزي خونة تخبر دوت خاب بخمي على دي سلزي أمر نأكل حسم وسنة أبتوصلنا له بزخونة نقدر نحدا تشفينك تحقي سيركا لها مالتي كتوسنا زك باكاس نبقى لنا غير كذا لها مالتي سلازي تي كبدتنا دانيا بخمس خندر دون خير مالتي من الباتاتني اكلاوي بقعتني حدا دانيا بقوع كون كم دلوت اصابيل كاتس انيخا حدا دانيا كندي كيلومتر ابسعتنا مبيع عقمو حلو كهلو لو بوحدو نحدا تسعة ببقعت كوس انتوخينو أجي أبز فولي كمارة كوي بلنا المالسي كن زي كيلومتر كخير دالو كساينو لولو من قد يلن جن أتي فيزيكال فيتنس إنستراكتر سلو سمنا الباش بعون كات كنا قلنا يا خلو خانو دانيا جن أفتي تصوتا تمن كس قساتو لابنت كومشنر من دبل كايو سخان أبي نبي كت كيد على كا كعشرة كت كلا خلا خجمر كلا أبكرنا تنبوتا خون زي قبالو أفتي نفس وكفت سامي نمي بتحجن
እቲ ዳኛ ኣብቲ ፊዚካል ፊትነስ ፈተና ወይ ከዓ ኣብቲ ናይ ኣካላዊ ብቕዓት ፈተና ሓሊፉ ይመፅእ ስለ ዘሎ ቴስዓ ደቂቕ ብዘይ ምቁራፅ ልክዕ ክንተፀዋታይ ማለት እዩ ኣብተን ፍፃሜታት በፂሑ ውሳነ ናይ ምሃብ ዓቕሚ ክህልዎ ኣለዎ ጥራይ ብሓፈሻ እምበር ክንዚ ኪሎ ሜትር ኣብ ከምዚ ክጎይ ኣለዎ ዝብል ፍሉይ ክስታ የብልና ማለት እዩ ኣትለት ኣይኮነን እወ ኣራይ ዳኛ ዋላ ከም ነብስኻ ክትምልሳ ትኽእል ኢኻ ካብ ዘጋጥሙካ ካብ ዝረእኸዮ ደኺሙ ናብ ፀወታ ዝኣተወ ዝጋጠም ኣሎ ዶ ምናልባት ኣብ ማሕበራዊ ነገራት ሃለኽለኽ ክብል ውዒሉስ ሽዑ ከዓ ተመዲቡ ስለ ዘሎ ታ ፀወታ ከዓ ንዓኸ ርክብ ኢሉ ከዓ ካኣቱ ኣለዎ ዶ ከመይ እዩ የጋጥመካ ዶኸ ከምኡታት ኣነ ኳ ከምኡታት ብዙሓ ኣጋጠመኒ ግን እንታይ እዩ ዳኛ ብሓፈሻ ስነ ኣእምራዊ ምድላዋት ገይሩ ክመፅእ ክእል ኣለውና ፃ ክኸውን ኣለዎ ካብ ፀቕጢ ኩዕሾ ከምቲ ልብያ ትርኢ ንብሎ ውሽጢ ዝኾነ ነገር ክስታይ ኮንካ ዘይመፂኢኻ ኣብቲ ሜዳ ከዓ ዘሰይም ሽግራት እዩ ዝፈጥረልካ ማለት እዩ ትርኢኻ ዋላ ኣጋጥም ኣብቲ ላዕሊ ትሪቡን ኮንካ ክትርኢ ከለካ ሓደ ዳኛ እንታይ ኮይኑ እዩ ዝሎም መዓልቲ ከምዚ ክውስኖ ዝግብኦ ዝውስኖ ዝነበረ ውሳነታት ክረግፆ ወይ ክሓልፎም ክትርኢ ከለካ ከምኡ ዓይነት ስምዒታት ይመፀካ ማለት እዩ ስለዚ ዳኛ ኩሉ ግዜ ስነ ኣእምራዊ ምቅራባት ክህልዎ ኣለዎ ናፃ ኮይኑ ኣከእቲ ካብ ድኻም ናፃ ኮይኑ ናብ ሜዳ ክኣቱ ክእል ኣለዎ እየ ዝብል ማለት እዩ ዳኛ ንኩሉ ነገራት ቅሩብ ክኸውን ኣለዎ ትብል ኣለካ ሓደሓደ እዋን እውን ከጋጥሚ ዘይትብሎ ነገራት ንከየጋጥሞን ክቕረብ ኣለዎ ኣብ ውሑድ ኣጋጣሚታት ክኸውን ይኽእል እዩ ኣብ ሃገርና ይኹን ኣብ ዝተፈላለዩ ሃገራት ምህራም የጋጥሞ ዳኛ ትሪኦ እዚ ሕጂ ዓብ ርእስቲ ኢልኹም ብደረጃ ዓለም ንከምዚታት ከ ድልኡ ክኾን ኣለዎ ዶ ኣካላቱ ምክንያቱ ወራር ከጋጥሞ ይኽእል እዩ ሜዳ ማለት ክስታይ እንድዩ ኣብ ዳነት ጥራይ ዘይኮነስ ኣብ ዝኾነ ሓፈሻዊ ሂወትና እውን ዝኾነ ነገር ከምኡታት ክጋጥም ይኽእል እዩ እስኻ ከምኡ ዓይነት ኢንሲደንት ወይከዓ ኣጋጣሚታት ኣብ ትሪኦሉ ፍቲ ሜዳ ከም ዳኛ ኮ ጉርሑ እውን ክህልወካ ኣለዎ ይብሉ ነሮም እቶም ዓበይቲ ድያ ንዓንቲ ወይ ሕጂ ገለ ነገርሲ ወይ ናይ ኣብ መንጎካ ናይ ስሕተት ሕጊ ጌርካ ኣለካ ወይ ገለ ነገር በቲ ማስ ኮንፍሮንቴሽን ብላዕሊ ክመፅእ ክፅበ ከለካ ወይ እስኻ ጎይካ ትወፀሉ መንገዲ ትርኢ እንድሕር ብዙሓት መፁ ከለዎ ስዋላ ክትበኣስ ዩ ንዓቅሚ ይብልካ ሓደ ክልተ ተኮይኖም ክትበኣስ ዘይኮነ ነብስካ ክትከላኸል እውን ግድነት እዩ ማለት ኣካላዊ ቅሩብ ክህልወካ ውን ፅቡቅ እዩ ፅቡቅ ኣብ ኢንተርናሽናል ዳኛ በፂሕካ ኣለካ ናብዚ ደረጃ እዚ ንክትበፅሕ ዝሓለፍካይ መገዲ ነዊሕ ምዃኑ ርዱእ እዩ ኣብዚ ነዊሕ መገድታት እዚ ዘይትርስዖ ዘጋጥመካ ውሳኔታት ድሃብካሉ ክኸውን ይኽእል መስሓቅ ክኸውን ይኽእል ወላ እውን ዳሕርቀካ ክኸውን ይኽእል እስኪ ንዕልል ኣብለና ከምትክሎም ወስ ዝብልና ዘለዎ ካብ 2007 ጀሚረ እንዴዳነት ጀሚረ ማለት እዩ ካልኣይ ደረጃ ሕጂ ኣብዚ ንውሓት ግዜ እዚ ብዙሕ ነገራት ነይሩ ክኸውን ይኽእል እዩ ኣነ ብፍሉይ ዝዝክራ ግን ኣብ ከተማ ዓሰብ ናይ ሊግ ፀወታ መጀመርታ ዓመተ እዩ ዝነበረሉ ማለት እዩ ጋንታ ኣልሂላል ናይ ከረን ምስ ናይ ዓሰብ ትፃወት ነራ ሕጂ ቅድሚ ሰሙን ዝነበረ ኣብቲ ሜዳ ዝፅቡቅ ኣይነበረን ኤኒወይ ኣብ መንጎታ ዝነበረት ጋንታ ተፃወተት ምስ ናይ ዓሰብ ሲ ፍሕፍሐ ነይሩ ኣብቲ ዳኛ እውን ገለ ቅሬታ ነይሩ ዋላ ባእሲ እውን ነይርዎ ማለት እዩ ሕጂ ሕና ምሳእተና ብዛዕባ እቲ ንሕና ነፃወተ ፀወታ ዘይኮነስ ብዛዕባታ ዝሓለፈ ዳኛ ኮ ከምዚ ገይርና ጥራይ ነይሩ ማለት እዩ ስለዚ ክነኣቱ ከለና ኩላህና ገለ ምድለዋት ክንገብር ከም ዘለና እንታይ እዚ ክንኣልያ ከም ዘለና ነታ ፀወታ ብዝተካእለ መጠን ምስቲ ኮሚሽነር ተዘራሪብና ማለት እዩ ድሓር ምሳእተና ተፃወታይ ሽሙ ዘየገድስ ማለት እዩ ደድሕረ ይመፅእ ንሕና ካበይ ድና መፂና እንታኩምኩም ይኹም ድያኑ ንዓና ከምዚ ጌርኩም ትርኢና ገለገለ ብለኒ ትዕግስቲ ጌርካ ተፃወት ኣየድልየካኒ ገለ ብዙሕ ክስታይ ምስ ገበሩ ድሓር መፂኒ ንሕና ካበይ ድና መፂና ዘይትነግሩና እንታይ እዩ ፅቡ ጌርኩም ዘይትዳዩኑ ኢልና ገለ ዋላ ሓንቲ ነገርካ የለን ዝፍፀም ስምዓኒ ካበይ ከምዚ መፅኻመፂኻን ካበይ መፅኻን ኣነ ብዙሕ ዘረጋግፆ ነገር የለን ድሕር ደሊካ ግን ኢሚግሬሽን ሞኺድ ካበይ መፅኻ ኣይመፅኻ ኣውኸድ ካረጋግፀ ድሓር መጀመርታ ሓረቂ ኢሉ ጠሚትኒ ድሓር ግን እዳስሓቀ ኸይዱ ብድሕሪ እዩ ኣብ መወዳእታ ሓቂፉ ብንኸማን ገለማካበይ መፂናስ ገዲፍዋ ገዲፍዋታ ካበይ መፂና ኣራይ ክንሰግር ኣራይ ዳኛ የማነ ገርጊስ ዳንነት ካብቲ ጅምሮ እቲ ስራሕ ከመይ ረኺብካዮ እንታይ ፍሉይነት ዘለዎ ዓይነት ስራሕ እዩ ካብቲ ካልእ ስራሕ ትፈልጦ ወይ እንታይ ክብደት ኣለዎ መጀመርታ ርሑስ በዓል ንህዝቢ ኤርትራ ኣብ ውሽጢ ናብ ደገ ዘሎ ምስ ኩሎም ሓይልታት ምክልኻል ናፍታ ሕቶካ ክምለስ ግን ዳንነት ከምቲ ክገልፆ ፀናሕ ተኽሉ ፍሉይ እዩ ብፍላይ ኣብ ኩዕሶ እግሪ ኣብ ፍራሽን ኦፊሰር ከንስ ውስኖ
مهانة عشر شعات حقتات ناي لوف ذا جيم كما أمريكا مسا كومن سنس حويس كا هاتوس مالتي حجنازي مستهز بزلو مستوم أسلت أنتي زلو ممزي أبز حجي زلو سأوتنا مس بزح زرباتات انقلن كرب كبد بلاي إذا خنا سب أنا خم كم تجلى هلا أنا ح بزح عبرت عن دوله دانت جن قرب عتبنتن مسرح انسز حتى قرب يزوله من البطاطا تتحد بلس أو تتات زكيرلو هجرات نهجرنا تقطات أو ممكن أتون خيل زرواي بزيه بتتقاطي لنفس وقف وساني غاء كتزار بلات بلي كتع تقبل لات بلي زي حجنا تدانيا يسأل شو مخانو يرأيك أي كم زخون كل تقطا زرواه بزيه كله متى عينت وساني تاتي توصل دلكا كم أي يخاطئ ألي دلكا نتقطا كم لمدي خفتم كرمي نازل وبرديان وتوزعوا حسابات هلو كم بحري أنا مبزحتو كذي نوعلم تمساواتي أبتناتك فيزيكال أبيرانس سعولي خونيم يزبل بتمناتك خمس فخو سرائل كالو وي ترى دنجيس كالو مور ناي مغرابن ناي مزراب اللي مدس مالتي حج ببحري كب على أكل زن وبرديان توزدو له كعصوات كلها بيلكا قريف كام تخيل مالتي حنس عن سقاريت ملصق له مالتي وأنت أسمعنا بحرم ملصنا له هالو جزيل له حجي أنا تكمل أول ما بدأ حتو جزيل أتكلم كه قديف كلام تخيل مالتي هم ديسمع خير بس كهاب زقعت أمها فليات في سقميتات نسوت عند الله خال الله مالتي من أول تعب كم ممهر ما ناي سبورت ممهرة أنا ناي مسرت مرتي ندات صوتنا خلنا ناي طلعتنا نصوتني طلعتيو كه بحري مس بالكاري متقلين صوتني يوم أجت أمي توم مبزحته ممهرة ناي سبورت خا ديانيوم هديك أنا سياسة صوتها توم أصلت انتخاني هاي لزوانجيل دمسا سنيم حجي جماري خازل له أجت أمي تنكلت أنا هديك أنا سياسة صوتها مور كم زغلوت صنحو مور جيجا تسالو مالتي أجت أمي أب صوتها كلت هديك أنت ده أنت عرفت صوتي يباسا حجي أبدا نتكا اختمالو زقبا كعتكا هالو هديك أنا سياسة نشل اللي ليه بزح تبي كان كيان كاس كواتي مالتي حجي مسباسا نخلتي نوتسن بيتشان كاين هيلن تبع سنين دغو صابلن حجي غطام ندمساس لتغورس تصوتا هايلها خوص يدلن حجي دمساس خوص يدلن هايله زونجيل غطامي توتس يدلياني حجي خلت يوم انكاوصايا كومشنر كاني مكونن زودينير حجي اب كلهم زيوم ديفولتو حجي انا حجي مارا يزلو تم بيتشان كاين تقبل ابيلا شعو تاي وسانين صبي زلوناتي مالتي نخلتي نتا زابيلا ناتي غايم إلى صوت أقصي لهم مالتي. حانتي أبكر أي ديفيجن لقات أمتنا بزقور كزيها أقات أم بزني كرامات بطع ما يظهر نيرو تسارات سي سنتارين صوتا نير صوتان أتصوتنا قات أمي أجي دانت كبير يبلو إيو مرأي مكتتال ولا بتلفيجن ولا معلو يدلي كاي أقات أمت مس مرانيا كم جماري بزوح خازي كاتاتل كهون خيلي كيكو أف ناس جمار كلافتي حنسات مس فتفرق ناني تلاين مالتي متهم لاس ديفندر سي حزومن وا حجي خيلي لا لاس ديفندر حزوم با قالونا حري حري قسن لني صوتات الجماعة غطامي اب مبل 16 دقيقه جول تاعتو ملكت ناي جول كيك ملكت غبره لا بزح حي طمتون دحارتي يا سلطان ناي صرات ماتي وا نعبا از مسمرانيا خاطر يلو هذا قلب لن ماي برتعي زهرم زلو نعب بزح ديك وصل زي له حري قلب دحار كوميشنر بالعلم ماتي وا نزل مسمراني هنكي راينا حج حماق إذا الله ولا تتحزو هنكي راينا قلب لني هالرأي قلت هاينا صوتات هو سيا قلنا نعجي نجري تسنح أقدمة إن شاء الله مورال كم زينا تا إنجوري قرنا قلسي كنو ساكا هنا قلنا سايم ترايز بلني قلت عميق كو عصة مسوسط أنا بتوم كابتين نجرنا قلنا حجي نعص أساني خوص ألني كلا مسمري نيرو حجي كاس انجوري انجوري اللي زلو خنا يجري حجي قاسي اللي هو تزلو جنا عشرة متر خي كنا قديف إن العي حنصاص قديف هو تسي مالتي با شعرت تصاتي با أنت إذا مس مرة نهت غيرنس دعن انجوري هو هين غيره انجوري أنا تاخو هينوس روس تصلي أتلا ما تورب أجرس تعي هاي تبو ميكيل ورغت تحقق غازي إنترناشنال دانيا أسكي أبصوت أكو عس أجري نهاجرنا إنتي فلين نتالو بتفلين نتوها خن مت كم دانيا هون قاعد عزبوا خلاص إنتي تبغى قلوا
بتراجعام خجل تصنيحو بزح دقفتي زي ما هلاوناتو قالوا تاوجي يتصلوا خلوا يخلقون جن انت تبقى غير رأيك بس قطع خلص أجرني هجرنا هو فلما روح سبع المولز بير ترابل هو زناي هجرنا قطع نزناي هجم حدش جيد لهم على تيوم مسو خرا يخلقون ما تبقى عطاله كله تبقى عطاله جين مستي زيناي فيزيكال كساي دغ قبلهم زي منحنا أو أنت ديكو إنه تبقى عطهم قلة تبغيو ما يتفزوا قلة ما لو واحد الله مزناي دقن ريا مالتي سبا حجي إذا سوم تداني ورد لهم تصوتات كساب كل من تايك كم دانيا مع خان دافتن نابز درجة زب صحيح كلا كساب كل من تايك تفتن بتصوتات هو فوكس بال صوت عيلن كله نايت مرتقون نايت عنا هون ولا زي ناي ديفيجنات مالتي سقابت يا ده أتخام ميرا مالتي فتاني ولا بزي ناشو كانت هاتولن أو يجتي حق تات ديم فلات قالو أفتع عبيت قاعد عن قرب أفتع عبيت كلبات بتعامل فتاني نخلو ناس توع على كمالتي تتنكي كأخسينا قبل كاس يعني نلبات از زمان صحه صبقت نتوی دنیا انگو سمعت وی دام زراب ابی نه مخالف جزیل نمبر حدوان اینترویو کلماتی از گورو لزن بر کو وان صبقتی مجلس از هبنی ابتی فتامی صوت از مرحله زنای نه آفریقا صوتا وان چه آفریقا نکم بعدی تو دروغوار اما سلوات کعتی نمحز کبیت سرح زبزد الله فخذ بلد صوت تاتسی أو أخت كي يتكلم خاب كم زعينة عبد صوتات أنتي تصلواي فترة الكا قبل حتي تيو شعورها بالنمرسي ذي رسعة تبزد الله صوتات يخف يخبد ساتهم بروفيشناليس يوم نتحققات فلتوا يوم زربا يلم بتتهبوا مساني تاتون درجة تمازيزهم زخود يوم أبزقن نجمرتي كدانن كلها زلوا بدهوتي زخبدا يو حقي فلتون يوم حق غير فلوت الجبرو تجمعات يوزعجي أبزد الله صوتات يخبر كمان بمن صرت يا وانج أفريقيا زل صوتات قبل قريت وانا رزيت صبرت يا خطري أنك لها كما أمر بس كنا أبزد زقات أم خافت أميتات كلمة ده أنا خاف الله قال هذا زقوانة فين فتامة مالتي وانج عن توي عودانيا برد ولا ناتي إنديا أفكم قوم مالتي ماس أغاني نوع أورو وسيغ الله علال كل كذي خجلنا له. فلما ما جش إنديا، كونغو مالتهم. أو صوتها جمر حتى كي جبرو ناي أرجيريا كلام مالتهم. أوفسايت واتس مالتهم. أوفسايت مسؤولكو تبرزنت ناتهم تغيد الله. هو اللي أبغى أقوله نواي كوس غرب. مس فلما يموان يجي. ماتس كورف ساي قبر كامبر دحاني كله فلتوهم كسم بدو خمات يزيم عرب يجي خالص يوم عبيت ديانو علىهم قسم منصور كله جالو قال دونا كلهم كوم يوم زين هاجرات عربس كورب أبزر بحيل اللون مالتي يجي نعت صويرة تغيد صوتا تبقى تغير مالتي أمو دا تشعو بدحر برا مالتي بقص جمره بنايت سمع جوس دمنا قوم بوق يرم تارارم قدم تم دقفت مالتي تيوم نايت مانس أرم مستيوم نايت كلب قول مساعته مالتي تحقق سوم سوم ب سما قرم ما نقول بأسو سوني يوم توصي ترارت لا ولا مالتي ريا نعريا وقبل سوني عام اللي ساب بدهري ترى قبل ترى قبل زبالة ماريا ما سمريت بالمالتي أبي كده مو يدري أخذ باللعكة هجي أو تفازو معاتيو أشحات حمسة ساشح هزبي معاتيو كومو أبزي نقطرم دانيا أبزي دانيا غينس قطرم غلي تم تفازو أبزي نادنا مالتي أو قد حمسة شح قلس كوم سرينا ينفلنا مالتي معات هزبي خج أم دوبل بكا تفازو معات دمستاتي مالتي
زياني را مالتهم دحريون جوا مالتهم اب جوا نخيت ادريس يناس يناس ابزي اللوكا سليمان ودغرن انا خانا را مالتهم بعتنا كب ماكينا نور كفتوتين نمتيوم نفتح دق نشتاديوم تم عجبتنا خساقيرومنا خلو نحنا تم عجبت تصنح تصنحنا بولنا نايبر هاد بحالو لو اب جوا مالتهم نايبر هاد بحالو لو حزبي خبط برخه مصيام كسايد غبر مالتهم እጂ ማራ ስምዒት አለውን ከምዘ ሀገራውነት ማራ ሲያለውም ኡጋንዳ ምስናይ ዶብስራን ይምጻት ነረም እጁ ጽንሑን አወልና ልክ ከምዘ ግፋ ብድህሪና ማጽየም ተም ደገፍት ዘም ወሳይ ሒዞምና ነው እሽቲ ደሐሰውን ያማለት ይወሉ ተም አጀብትና ያለው ወላ ኸሰናቲ ኮሚሽነርና ያለ ተርገይትና አውቁና ነው እሽታቲና ሪተበና ቀባህራህ ንብላው ማለት ይም አውሽ አምጽ ይለም አጸጋ አጸጋ ቢና እዚያ ገዛኹም ተው ይለምና አዋቲና ማለት ይጾታ ካይድ ጽብቁ ዳ ማለት ካለውን አንቲ ደጓነ ፈትነ ማለት ዳኛ ጅምር ኮለሁ ክልተሽን ሽድሽን ተማይራ ማለት ነው ከምዚ አርብ ማዓልት ለካ ሁን ዝለማ አንቲ ተመረቀና ንሶኒ አኺባ ሶኒ ሶኒ ያብ ዝኾም ሽር ስፖርት ይነሩ መምር ላይና ደስታ ድባል ነሩ መምር ሚካኤል ነው ማንቱ አኺባ ሰሚዐ ኸለ ኸራን አና ይብለን ማለት ነምት ያኺ ባጂ ያኺ ባምዶ ኮብ ገለን ፈና ንሕና ሽዑ ሐደሽና ናዓናይ ትምርት ይብዚና ንከብል ሒዝን ኸይድ ማለት እዩ ያቱ አቲናው ማዓት ከትዒ ብዛዕባ ሐቂ ገለ መለ ኹሉ ደጓነ ተጾታ ገለ መለ ካው ሳልሳይ ዲቪዥን ምደብ ሳልሳይ ዲቪዥን አፍቲ ግዜቲ አርባ ጋንታታት ገለ መለ ነይረም ብዙሓት ልምዓት ሐላይ ማዓስከር ደንደን ደንደን ቤት ትምርት ነይሩ በርባዓት እዩ ሜዳ ማለት እዩ እጂ ሙሉ ማዓልቲ ንጎስ 10 ሸምስ ወጻና ساعشر شمشتينان من لس منو معالتي خواقا فيكا سلطانيا قال لكو انفلتين حق زرابا شرا باني جغن بابا ميا باني قيركا بانن جغمينا نوعل اوهو اريم عالتي فلماية صبو رجي مامر نفسهم حارو مامر انستراكتر مامر سامسهم بينا نسون يرو نسومنا كما مدامالي مستمو دفكو ابا حان صوت عمسر اخو كلا ادفجن كمزيلو حادا قودلو نمو كيد نما عسكر دندن ولا نمالتي نما عسكر دندن مسكتكو صوتا سنبل مس شرح نيروم بتعم برتع صوتا تدانيا كو يلم جي اقوريتو عبدانيا كلامي اسمر دانيا نيره اجي صوتا نتقايتت كلا 10 دقيقه قالو دلهون كورنا سنبل رغو مالتي اجي كورنا عم سرغو نتطافو كلو ناي شرح تصوتا نتناي سنبل بخاصوتي يا رمو مالتي ኩርሶ ገና ጀመረ ተተይላ ለኮርና ማለት እጂ ትዳኛ ድኔ ኩዛረ ባይራየር ማለት ወዲ ደም በውዒዱ ለለበቃ ማራክ ሳይሆን እጂ ሐፈ ብላነ ሐፋ ቢለ ሐፍ ዘበልኩ እንተ ሆንካ ብለን ካላይ ጾታያ ማዲስ ሐድሽ ሙ ኩርስ እንተ ሆንካ ብለዲ ናዓም ለሽዑ انت هلو بلني وا انا عند قرب دي لن مليسسو اجي مت من دي هريمو بلني وا انصارو غانتا قطر من دي قطر خلتو بلو قطر خلتا اتودي ماليو خمزي اغيرو ندي حريت عصفا زي ابكم تا قال ملك القطر ينبرون تا ماليوس كمزي يرو خساي غبرو خولا مالوتي قطر خلتو يلا انت كاكي خبلني አይ ታጋጉን እትማሊ ሆምዚ ጌሩ አደሎ እሺ ብሎ እስከ ዘርጋ ያውሎ ዘርጋ ምሰበላ ቁጥር ከልታ ማለት ሐቅ ካብለ ነው ታፊራ አይሄው ሸጎ ምሰጎጎ በቃ ሰይ ታጾት አትግጽል ድህርሃም ቢያ ሀመሊሱ ናይ ሰምበል ወድ መምር የማነ አጥቃኝ ሩሃ ያል ተጻታይ ጋንታ አትሊስ ከማን አትን ይሩ እጂ ናታጻው ተቆሎ እሳ ማለት ይም አፍቲ ናይ ራብዓይ ዳኛ ደሎ ኻቢ አፍቲ ፍርቂ ሃፍ ማለት ይም አው ፋውል ተፈጽማ ሰፈጸመት አው ዛረም ነሩ እቲ ዳኛ ማለት ይም እጂ እሱ ጀሙሩ ኻይ ወለ ምጅምራ እመልሳ ሽዑነቲ ብጫዩ የጀመራ ማለት ይም እጂ ምሰደ ደሎ ንዑነት ነው ወድ መምሬ ማነ ሐፈ ብላነ አይራኤን ከይዳ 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 አፍቲ ፓናሊቲ ነተ ሐደት ቃይ አልዕሎ አፍቲ ፓናሊቲ ሱፊስ ጠብሉ ፓናሊቲ ብላ አና ሃው ሳይት አፍቲ አፍርቂ ተጠው ይለን
ኦፍሳይት ለጠጠው ይላለሁ ማለት ነው እጂ ሆብሎ ሰንበል በተሆብሉ ተምካ ጫሃ በተሆብሉ ማለት ነው ድህረይ ድሃ ቅድም ይሐፈብልከ ያብለኒ ዲንም በቃ ታ ማልቲ አይቱ ዓሊያ ምሲ ፈለማ ያገለመለ ይቱ ዓሊያ ምሲ ጥሜት አለው ገለመለ ለሁሉ ቅድም ይደሃ ድህሪ ሐፈብልከ ያብለኒ ሙዓብዳኛ ሽም በደ ገደስ ማለት ነው አቤዴ ደለሁ ቅድም ያንበሩ ብሎ عامل اوسايك بلا يوم قبل العوده لي امه يلو واسو اعلف بلا نوع والله مالتي يجي تا بناليتي تسرس تا اوسايك تقصل مالتي وها ما تود لو سمنا بيت مرتي حالي نمدب تدانياون يلن بيچا يبلو قيح يبلو نميدان غيد تدانيا شو مها ما نفلتن يا رشعون يجي مسكنا بيچا يلقيح يلن نعمه لنا نعمه محدش لنا قال لك يرني بزنا كو حفزتو يولهم لنا هو بيجا ورقه تلفونكم صبو قي حقاوسو دليب لنا كولنا دلينا بيجا جلينا سلسن ركم نعوريزنا نوبو ناي شيغارا ناي روزمان كقيح كل ترقينا نعلاقينا قيح كار تتكم الله بلو بما خصيت هو مالتي اسودا بوا كيجمر كما عطا غطامي تادي غاطيمك اونا امداي زي خبركم تعزبتي مدبنا ابي مودو ابي موداتا حلافي داننت ذاتو منصور معروف حجي ابي مدرخ عديمي لهو معصوي خبرلنا اتي غطاميتا تاع بديانو اي وداني زي غلغلي ناو سي نازلنا بر زي دارغا مسنادو كدلي نمصاي كم عبي فصاميتا تريناس كنتكم ولن خيدينا ንታይ መዕጸው ይኻት ገብረልና ሰሃው እንደሐን ጋብቲ ኢንተርናሽናል ዳኛ ብዝነበር ካሉ እዋናት ካብ ዘጋጠመ ካገርካ ድሐር ንዝደሎ ዳንነት ናይ ጾታ ኩዕሶ እግራ ሀገርና መዕጸው ግብር ከተብረሎ ብመጀመሪያ ንኹሉ ህዝቢ ኤርትራ ውስጥን ናብ ደገን ዘሎ በፍላይ ከዓ ንኣመንቲ ምስልምና እንኳዕ ኣብዚ በዓል ዝብስካዓኩም ይብል ቀፂሊ ከዓ ንክቡር ኣዲያኖና ከዓ አብ ከምዚ ዓይነት ኣጋጣሚ ፈቓደኛታት ኮይኖም ብምምፅኦም ነመስግን እዚ ናይ ዳንነት ኩሉ ክዝረፀንሐ ብኩሉና ዝሓለፈ ስለ ዝኾነ ኣጋጣሚ ካልኦት እውን ካብዚ ዝዓቢ ፍፃሜታት ነይርዎም ክኸውን ንኽእል እዩ ግን ምስቲ ግዜ ርኢኻ ክስታይ እዩ ንሕና ግን ኣባና ቅድሜና ዝነበሩ ክዕልሉና ከለዉ ገሊኦም ነቲ ውሳኔ በዓል ዋልያ ዝነበራሉ ንምቕያር ልበይ ጠፊ እኒኢልካ ፀሓፈላ እዛ ሪፖርት ተባሂሎም ልበይ ጠፊ እኒኢሎም ፅሒፎም ዝቐየርዎ ውሳኔ ነይሩ ይበሃል ክውረ ከሎ ከም በዓል በርሀ ድማ ስጋዕ እታ ኤልፓ ትስዕር ትሪጎረ ስጋዕ መጨረሻ ስቕኢሎም ኣድጊሞም ዘውፅኦ ነቲ ህዝቢ ከይህረምን ከምዚታት ነይሩ ወረ ኣብ ግዜና እውን ብዙሕ ፍፃሜታት ነይሩ እዩ ኣብ ዳንነት ክትህረም ክድፋእ ካልእ ነገራት ክህልወካ ከም ዘሎ ፈሊጥካ ክትኣቱ ዘለካ ምክንያቱ ዳንነት ማለት ሞያ እዩ ሞያ ስለ ዝኾነ ከዓ ነዚታት ከይሰገርካ ብዙሕ ነገር ከተምፅእ ኣይትኽእልን ኢኻ ኣነ ግን ቁርብቲ ዘረባ ሕፅር ከብሎ ኣብቲ ፍፃሜታት ሲ ሓደ ግዜ ብፃይና እዩ ኣብዛ ንእሸቸሮ ከላ ሓመድ ከላ ብብዙቶ ኢምፔክስ ኢንሹራንስ ዝበሃላ ጋንታታት ነይረን ዝክረ እንትኸውና እታ ንእሽተቸሮ ከዓ ከምዛ ደንበ እንድሕር ሓንሳ ዓፂ ሕጂ ቆልዑ ብዙሓት ነይሮም ብዙሕ ቲፎዞታት ነይሩ ከበሮን እምኒ ዝሓዘ ሽዑ እቶም ድብዙቶ ተሳዒሮም ካህርሙ ምዃኖም ሩዲ ማለት ካብቲ ምንቅስቃሳቶም ተዳልዮም ከም ዘለዉ ፈልጥ ነይሩ እታ ሰዓት ከዓ ኺላ ከዓ ኣፅዋ ደልዩ እጂ ርዩ ቢንቶ ነይራ ከምዚ ናይቲ ትሪቡና መእተዊት ትመስል ኣብኣ ነይሩ ሓደ ፖሊስ ጠጠው ኢሉ ምስ ረኣዮ ትኺሉ ኣኺዱ ኣብኣ ምስ በፅሐ ፊፅ ኣቢላ ዓፂዋ ኣብታ ቢንቶ ኣትእዩ ምክንያቱ
ነብስኻ ተድሕና ኣለካ እቲኦም ዳኣ ኩሉ ንድሕር መፅኦምካ ካሲኻ ምዃኖም ኩሉቲ ከምዚ ዓይነት ፍፃሜታት ካብቲ ኩሉ ትገርመኒ ግን ከም ጆክ ትከውን ትኽእል ከም ሓቂ ኣብ ዝቐረባ እዋን ዝበፃሓትኒ ሓንቲ ያ እቲ ዳኛ ናይ ቆልዑ ማለሲ ንኣሽቶ ቆልዑ እየ ዘፃወት ነይሩ ሕጂ ሓደ ጥፋት ፈፂሙ ምስ ፈፀመ ደኒኑ ግደ ኸይዱ ኮይኑ ተሓዋዊሶም ሕጂ ስኢንዎ ምሳኣኑ ሕጂ ንዝኾነ ዋላ ሓፍ ኣቢሉ ኣርእ ኣቢልዎ ኣነ ይኹንኩን ኣነ ይኹንኩን ኩልኹም ሓደ ኣለኹ ማፃት ዝብሉ እውን ኣለዉ ይብሉና እሞ ብዙሕ ፍፃሜታት እዩ ዘሎ ስለዚ በዚ ጋጣሚ እዚ ንኩሎም ከም ተቐዲምና ዝበልናዮም ንኩሎም ህዝቢ ኤርትራ ኣብ ደገን ኣወፃእን ዘለውን ንኩሎም ደያኑ ዝነበሩን ዘለውን ነዞም ሕጂ እውን ኣክቲቭ ዘለውን ጓዓብ ዝበዓል ዝብፅሓና እንዳ ዜና ከዓ በዚ ጋጣሚ እዚ ነቶም ደያኑ ዓዲምኩም ከምዚ ዓይነት መደባት ምምድላውኩም ነመስግነኩም ይቐኒልና ይቐኒልና እሞ ዝኸበርኩም ተዓዘብቲ ከምዚ ክትከታተልዎ ዝፀናሕኩም ወግዒ ምስ ደያኑ ፀወታ ኩዕሶ እግሪ ሃገርና ብኣጋጣሚ በዓል ዒድ ዘዳለናዮ ኣብዚ ንውዳእ ኣለና እዚ መደብ እዚ ኣብ ሓፂር ግዜ ተወዲቡ ደያኑ ነቲ መደብ ቁርባት ኮንኩም ብከምዚ መልክዕ ንኸነካይዶ ፈቓደኛታት ብምዃንኩም ብስም ተዓዘብቲ ኣገልግሎት ቴሌቭዥን ኤርትራ የመስግን ንመላእ ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጥን ወፃእን ብፍላይ ንኣመንቲ ምስልምና እንቋዕ ናብ ዝበዓል ኣብቃዓኩም ይብል ይቐኒልና ንስ በዓል ከምዚ ንዓመታ ብሰላም ክብሪ ዒድ ሙባረክ ኣሰያሰይ እስከዝደልኡ ይደርጉ ሕልልታ ከየሽከፈአ ከየጉረፈአ የፅንሕና ከምዝንዓመታ